سامنے نبی ہوئے جدہ میری جند نکلے سامنے نبی ہوئے روزے دی چھان تلے ساڑی گزران ہوئے شہر مدینہ ہوئے روزے دی چھان آخری ربائی آخری اگے نہیں جانا ہکا بابی دی شان ہے تو سا ہر ویلے ماں دی شان سن دے بابی دی ربائی سنا ماں جا ذرا بولو تو صحیح یار بسم اللہ آ آ ہو پیو ہوندے سر پتر دا اون لے ہوندا سر دا تاج او پیو جیندا ہووے دنیا تے بندہ سو سو کردہ ناز او پیو جیندہ ہووے دنیا تے بندہ سو سو کردہ ناز او منگ روز دعا دیکھ محنت مٹھے اپے دے کھا پاندی روز انا نعرہ تکبیر نعرہ تکبیر اللہ دا نام بلند ہے اور اپنے مہمان میرے جماعت دے بہت سونے عالم دین جلے سن سو انشاءاللہ دل خوش ہو سی دل مدینہ مدینہ ہو سی بسم اللہ سے بسم اللہ نعرہ دے جواب استقبال ایسا کرو مہمان دا تاکہ دل خوش ہوئے نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حضرت علامہ مولانا پیارے بھائی قاری عبدالغفار سعیدی